اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم. یکی از ایران روزه انو بحثی چیک روزه چیز باطل بچاسین دی طرف لان کچھ مسائل چنگی سی بیان بسنه انشاءالله اس که انتی طرف لا دیرین سیت سریب غن ایران روزه چیز باطل بچاسین دیگه نهاته اس که ره مفصل درچا روزه چیز رگیاتیس آیت الله سیستانی فتوانه رسه ام راجع کنه فتوانه رسه روزه چیز رگوس باطل بچاسین چین زچانا تونچاوین زچانا تونچاوین هم برسیز ده الگ کسی نخون الگ نیس رسی جماعین هم بستری سوم رسی استمناعین اشبی رسی چین دست نارینا پیغمبر نا خدای کر زونتانا غیر رسی چین دست نارینا توتویانو ساسوب لبنا تروگ رسی غسل جنابت غسل حیث غسل نفاسی کا اوج جوکشونا اور دون رسی امالا بنا امالا چین دس نارینا غن ران تو صاحب تو فرض چیتان سے چھوتان سے سبن چھوتان سے تو صاحب دے اودے چیز پلشن امالا با دو بنا باطل ان و اور دون رسی چین عمدن سکوکنا سکوکچاس پلند عمدن سکوکنا روزہ باطلین اگر صاحبان سکون روزہ باطل مین و یہاں چین آیت اللہ سیستانی درچاز اندیانو احتیاط پوچین مبوز درچاسین میں باطل مین درچاسین دو چین یا مکروه شدید این درد الله سستانه دو چین گوٹی لکھتا ما اوس ده ارتماسی تام درنگاتس شیان گوٹی لکھتا ما آیت الله سستانی زین کراهت شدید این درد ای تمام مراجع کنگامات غن ایران چین دس ناری نظریات اگر کا تو عمدن کا تو گوٹی لکھتا نا انسان روزاو باطل چچاز این درد دیو غن ایران مسئله شرعی سون دیری مینا انشاءالله اس کیا غتس درس اس کن رجات پلا ررن ریا انشاءالله تفصیلا میرز بیان باشا والسلام علیکم ورحمت الله وبرکاتہ.